ٹیوی میزبانی دے واسطے میں چند جملے پڑھدا، اجازت ہے نا؟ ان سونی جی صلوات پڑھو تو میں مختصر جی جی عابد پکڑیا چالے پی پتھر چلے دی بسم اللہ میں
نوکر آپ اس پہ لگا بابا حق کی وے بڑھ پہ آدھا پیا ایک جملہ اور پڑھنا ممبر قبلہ دے حوالے کر سجدہ رہن بازار ایویں آکھنا کھڑیاں رہی ہیں زہرا دی اندی اللہ گواہ سجاد جدید پئی علی دی حکل مار کے اندی سجاد مار دی وی رونگ جی وی تو دا رونگ ہے پھپی دے پاس دے کے اندے مالا دنا تے سا پر دادار بازار چی میں آدھے اندیو تو سا پہ آدھے ہو جناب سجا دیرات ہو دیئے ماں دے پاس جتھائے غیرت دے کعبے باکر دے بابے ایک ماں تے سوال کی تے آدھا پیا ہاتھ چم کے سلام ہدی ملکہ دے آکے آپ دنیر واکے سیادہ بدماش کھڑو دل چوکاتے ہاتھ جام شراب دا بسم اللہ میں نوکرا بدرگاں دا ایک جملہ پڑھدا بازار دا گلا موڑا ہے ماں دا نائندا ہے دھی دا نارملا ہے ماں اوچھ رنگ دیکھ کے آدھی کھڑی ہے منا جو کہہ دی رہی ہے کہہ دیا دا تماشا نہ دیکھے آدھی ہے ماں لمال کر جر کہہ دی میں دیکھئی آدھی ہے ماں قیامت منظر ہر کوئی پانی روم رہے ایک کہہ دی جڑا خون ودا روم رہے اگلی گل دا جواب مینو دے میرے سامنے کہندے نہیں آدھی ہے ماں میں اون دے کول پچھے تیرا نا کیا ہے تیرا وطن کہڑا ہے تیرے بابے دا نا کیا ہے میں کولو لو کے یا گلا دیے او میں رشتہ دار اور رسول دیا میں دا شہر مدینہ آدھی ہے تفصیل دے شام دے سکتا ہے